سلام علیکم سرور جان، چے حال ہے؟ ٹیٹے برابر درست ہے؟ جوڑ، جوڑ، خیر، وش، تو حال کا حبیب جان؟ ہاں، ٹیٹ برابر۔ کوا سر گپتگے برے ہلکا دیر؟ اے، حبیب جان، بس کاری سر گپتگوں، منی کمو لاٹری ءِ مسئلہ ہے۔ او، لاٹری ءِ مسئلہ ہے، گپ اشی ما روگے لاٹری ءِ رندا، بس منی واسطہ دعا بکن۔ ہاں، دعا۔ ہاں، دلا چے دعا بکن حبیب جان۔ ہاں۔ صحیح نا؟ ترا دنیا وشی شوم ہے، بلے نا، اے مردمانے سوچ ہے ابا۔ ٹھیک ہے۔ انشاءاللہ منی کار آسان بی۔ دعا بکن منی واسطہ، دعا مہربانی بی۔ دست بردے دعا کریں۔ ہاں، اڑے جوان، گڑا اللہ تئی کارا بھی شر بکن۔ ہاں۔ یا اللہ، اشانی دعا قبول بکن۔ مئے بلکن ناچیزانی دعا قبول نہ بی۔ واہ، بہادر جان، واہ، تی چکا لگت بھائی دبئی ہے، ہاں؟ واہ، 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 واہ۔ شیخ، ما چوشیں ذوالفقار، شیخ منی برات انچو سم۔ چے گپ کنے ویزا ما یکے چے دا بکشاں راہ دا۔ ما چو کلکلی کنا، چو ٹونٹے جنا، منا جا تو۔ معمولی گپ تھوڑی۔ جمیل گندگے؟ ہاں بھائی، ہاں، واہ، واہ، واہ۔ واہ بہادر، واہ، واہ بہادر، ایشی چانس بھائی۔ واہ۔ اودا تو کارا رہوگے، اے شیخ بھی برات ہے۔ چے؟ منی سرے رسگے اودا دیری ایئرپورٹا، لکی جان رسگے دیری۔ پوسٹر لگا ایئرپورٹ ڈنڈا کرو منی۔ او چیز تو کار کہے گا، برو چکر ارباب کرا ودی شیخ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واہ بہادر، ما اتنا دبئی روگے، دبئی مبئی واہ۔ او حبیب جان، بس اے شمئے درو براتانے دعائیں مہربانی چ ما روگے ہاں۔ بس دعا بکنے منی واسطہ براتاں۔ جمیل، اللہ خیر بکا بہادر واسطہ۔ چیتا خیر ہے؟ اڑے ترا خبر نہیں کشوالا شومی ہرچی دیما رو۔ ہاں؟ منی گلا ما بہادر بوش انی۔ دوشی۔ ہم گوشانی شترے بلے پادی کا۔ بہادر، کارے زانے؟ نا۔ تئی لانچ ڈبے۔ چون؟ اے صوبے سے ہرچی دیما کپی دیم پا دیم والا مردم۔ آئیے اوزی شو۔ ہاں، اللہ خیر بکا تئی۔ تو منا ساری اچی ہے نا گو؟ ہلو، سلام علیکم۔ بدے حالاں بھائی، ویزا کجا تک رستا؟ ملیر، لی مارکیٹ یا صالح محمد گوٹ؟ اڑے چون؟ جمیل جان، اللہ خیر بکا، بارے پونے اللہ خیر بکا۔ بارے جستے کم بہادر ترے۔ دیمئی بچار بہادر بارے اللہ خیر بکا۔ اللہ خیر۔ جستی کنا۔ بہادر جان، چے بھی؟ انچو پریشان ہے۔ کار، ہاں؟ منی شیخ مو۔ ہاں؟ آؤ۔ مترا چے گو؟ اڑے بگڑے تیرے۔ ہلو۔ اڑے کجا مال یار؟ کجا رستگے؟ اڑے منی گوک شدا مرتا ہے دا یار۔ چکا ٹرکاں؟ ہاں، صحیح ہے، بس صحیح ہے، صحیح ہے، باز ہے، بیا، بیا۔ جلدی بیا یار، جلدی بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹیٹا برابر جو بس۔ Oh no! اللہ وت رحم بکا، اڑے تو داتگ چیا؟ ہاں؟ ما اڑے پہلا چی وت ریشیں۔ اللہ وت خیر بکا، میں وت شوم۔ ہاں، ہر جاگہ برو مدنا شوم میں چے۔ ہر جاگہ برو ہر چیزی شوم شوم۔ ہر کسی کرا روے، صوبے سرا، آئی روزی رو۔ تو گڑا شوم نے چی بختاورے گڑا تو۔ زانا چے بیتا؟ اڑے چے نہ بیتا؟ ہلو؟ ہاں؟ سائیں ٹرک کٹی بیتا؟ چے گوشگا ئے تو؟ اڑے منی گوک شدا میرا۔ گندگا ادا بھی کار خراب بیتا، ابھی تچ بھی راہ سیدھے ہیں۔ اڑے اے کجا شو؟ اڑے او شو۔ Oh no! اے زویبے، زویبے انت اوشتاتا ہوا بچاری۔ ایشی گندا زر مرے کپتا ہی چنگے انت، ہلے تا شیا تو بدے رے۔ نا، نا، ایشی دم برتا یار۔ پورا انچو منا لگ گئے۔ ارے نا، دوستی تو کنے۔ بیا، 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 بیا۔ زویب سیٹھ کہہ رہی تو کیا پٹ گئے؟ ماڑے ہمیں شوما پٹ گیا۔ ہاں؟ چونے ہما حبیب شوم؟ ہاؤ، ہمیں، ہمیں۔ حبیب؟ ہاؤ۔ ارے۔ ہاں، اے۔ ارے، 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 ارے۔ ارے، پیدا کا شمنا کشت، ارے۔ ارے، من چے کتا؟ من چے کتا؟ برباد کنے؟ چے کتا؟ من چے کتا؟ تو منی مال، گاڑی یہ مال۔ ارے، تئی مال ہے، کہے کہ شماڑے منی ویزا برباد کوڑے۔ کئی؟ اڑے بزگیں حبیبیں یار، ایشی چون جنگا ہیں یار؟ کسی وتی ہرا چون نہ جان۔ اڑے ایشانے کاراں چا یار، چی کتا بزگا رواں چارانے۔ ابا، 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 کہے رے، کہے رے بزگا شما جنگا تا۔ تو شے کہے رے بزگا، ایشی مارا برباد کتا، اڑے ظالما منی شیخ کشت۔ ہاں؟ ہاں۔ اڑے شیخا گاؤں سے با، شیا منی سائیڈ ٹرک کلٹی کنانتا۔ ہاں۔ اڑے ابا، منی ہبرا اشکنے، منی ہبرا اشکنے۔ ابا، شما چوشیں ہبر کنگے۔ ہمیشکا کہ شما دیما اتکا، شما شر شوم سمجھے۔ منی براتاں، اے شوم نئے۔ ابا، اللہ کے کارا خراب نہ کانا۔ انسان کسی واسطے شوم نئے۔ کوئی روچ اللہ شوم نہ بنائتا، کوئی انسان، کوئی مرگ، کوئی چرند پرند، کوئی چیز شوم نئے۔ شوم ہستے تو میں شمے خیالاتاں، میں شمے سوچاں۔ تو چی گپ کنگے؟ منی ویزا آئے گئے، چیا ظالم شومی منی ارباب کش۔ وتی ارباب اللہ کشتا۔ منی اڑے پوٹو لگ گئے تا ہوتا سرور جان۔ مسئلہ ہی نہیں۔ تو پوٹو یکی ہے بگو ترا کہ پوٹو لگا نہیں، بلے گپ اشیں کہ اے معصوم ہے۔ اڑے سوبی منی دیما کپتا، منی شمارے درستاں کے ساریا۔ سوبے سرا مالو منی دیما کپتا، ما شریعہ دیم بھی نہ ششتا۔ اے مرد منی دیما کپت۔ اللہ حکم منی روپیہ بھی کسے نہ بیتا۔ اشے اڑے مرچی ما 1.5 کروڑے مالکاں۔ او منی براتاں، اے حقیقت ہے۔ اے مردم گوشاں نا شومیں سوبے سرا دیما کپی، کار نہ بی۔ کدی بھی چشیں خیالات نہ دلے توکا بیارے، نہ سوچے توکا بیارے۔ منی براتاں، یک کسانے ما کلپے بنائیں۔ اے مئے حبیب جان ایں، ماشاءاللہ باز شریں کو، بہادر علی ایں، ذوالفقار لکی ایں، زویب ایں، اور جمیل صاحب ایں، جمیل ڈون نام سرا مشہور ایں، نو کیمرہ میننگ کنگے، ماشاءاللہ باز وش۔ تو کلیں گپ اشیں کہ منی براتاں، بیا۔ بیا با۔ اشیں مئے جمیل ڈون ایں، بچارتے ماشاءاللہ۔ السلام علیکم۔ اوکے، تو کلیں گپ اشیں کہ منی براتاں کدی بھی اے سوچا کہ ڈنا در بیا کمے۔ شریں، چیا ما ادا وتارا مپسینے کہ اے شومیں، پلانے، ڈمکانے، تو خدا را کمے خیال بکنے۔ نہ، اللہ تعالی چشیں روچے شوم نہ بنائینتا، یک مرگے شوم نہ بنائینتا، یک کسانے مورے نہ، آ بھی شوم نہ بنائینتا انسانے واسطہ۔ ما شمے خیالات ہے توکا کمو گندا نہ، اشی ما شما صاف بکنے بکشے، انشاءاللہ اللہ خیر کاں اور درستانے کار شر بواں۔ وشی گلے چارو۔ بھائی، ہمیں بھی میسج بدے کہ دبئی والے سرا کسے یقین بھی مکن۔ اے کر میں گوشت نہ کنا تو بہرحال۔ کنے نا۔ بہادر اے منی برات اے کمو دل آزاری اے چیا اشی سہ چار چکر جتا دبئی توکا نیا۔ اشی گپاں آئی ما رندا انشاءاللہ بریفنگ گرے۔ تو اشی سرا بھی کمے غور بکنے۔ تو انشاءاللہ ما ہمیں نمونہ ایکٹیویٹی دیان کنے اور مارا دلبڈی دیان بکنے، ہمیں پروگرام دیما بران بکنے اور ذوالفقار لکی، لکی لیاری نام سر چینل ہے، آئی بھی سپورٹ بکنے، سبسکرائب ضرور بکنے تا۔ ما شما کل راجانے ما دل جولاکیاں چی منتواریں، وشیں، اللہ حافظ۔ سلامت بات ہے۔